السلام علیکم ویور، میں تہاݙے کنے امید کرینداں تساں سارے خیریت نال تے عافیت نال اللہ دی حفظ و امان دے وچ ہوسو۔ ویور، اڄ دا جیڑھا ولاگ کریندے پئے سے شروع، تے اساں اڄ اپݨے چاولیں کوں سپرے مریندے پئے سے۔ تے اے جیڑھا چھوہر ہے، اے سٹوڈنٹ چھوہر دی حیثیت رکھدے۔ تے الحمدللہ اڳے اساں ݙو ٹینکیاں مار آئے سے، تریجھی ٹینکی اے بݨدی پئی ہے۔ تے دوستو، ساݙا ویڈیو بݨاوݨ دا مقصد اے ہے کہ ہک تاں تہاکوں دیہاتی کلچر دی ویڈیو ݙکھائی ونڄے، دیہاتی کلچر دا وزٹ کروایا ونڄے، تے روزمرہ زندگی دے جیڑھے اساں کم کریندے سے، او وی ݙکھائے ونڄن۔ ویور، اڄ دی جیڑھی ویڈیو ہے نا، اے صرف اور صرف زراعت بھراویں کیتے بݨائی ڳئی ہے۔ جیڑھے مطلب ڄٹ بھرا ہن، انہیں کوں ہی چاہیدا ہے اپݨی فصل دی دیکھ بھال کرن، کیونکہ فصل بالکل تیار ہے، پکݨ آلی ہے، تے کیڑے دا وی فل ٹائم ہے۔ اساں اے چاہندے سے کہ جیویں اساں اپݨی فصل دی ݙیکھ بھال کریندے پئے سے، تے تساں وی اپݨی فصل دا وزٹ کرو، ݙیکھو بھالو کہ کہیں کیڑا حملہ نہ کر ونڄے، کہیں تہاݙی فصل تباہ برباد نہ تھی ونڄے، تہاݙی چھوٹی جہیں لاپرواہی دی وجہ نال پورے سال دی محنت ضائع نہ تھی ونڄے۔ بہتر ڄاݨدے ہیوے کہ انسان دا کم ہے محنت کرݨ تے رنگ لاوݨ سوہݨے اللہ پاک دا کم ہے۔ لیکن اے وی حقیقت ہے کہ کہیں دی محنت رائیگاں نہیں ویندی، کیونکہ اللہ تعالیٰ دی جیڑھی بابرکت ذات ہے نا، محنت دا صلہ ضرور ملدے۔ ساݙے پیارے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے ہی فرمایا کہ الکاسب حبیب اللہ، ہاتھ سے کمانے والا اللہ کا دوست ہے۔ ویور، تہاکوں پتہ ہووݨا چاہیدا ہے، کوئی کم وی آسان کائنی۔ ہر کم دے وچ مشکلات ہن، ہر کم دے وچ پریشانیاں ہن۔ تے تساں جیڑھی فیلڈ دے وچ ہیوے، اگر پڑھائی دے فیلڈ which ہیوے، تاں تہاکوں میں ایہو پیغام ݙیوݨا چاہنداں ویور، تساں محنت نال پڑھو، اپݨے ماء پیو دے پیسے دا احساس کرو تے لگن نال پڑھو۔ ویور، تساں ݙیہدے پئے وے، اے سپرے اساں اپݨے چاولیں کوں کریندے پئے سے تے سٹوڈنٹ چھوہر ہے، تے میں تہاکوں ایہو پیغام ݙیوݨا چاہنداں کہ جتنا وی سٹوڈنٹ چھوہر ہن، اے نہ آکڑ وݙائی کرن کہ اپݨے ہتھیں نال انسان کوں کم کرݨا چاہیدا ہے، کیونکہ ہمارے پیارے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا، الکاسب حبیب اللہ، ہاتھ سے کمانے والا اللہ کا دوست ہے۔ یقیناً تساں ݙیہدے پئے وے، اے الحمدللہ بہترین سپرے تھیندی پئی ہے۔ کیونکہ کیڑے دا موسم ہے، تساں وی اپݨی فصل دی ݙیکھ بھال کرو، کیونکہ سال دی محنت ہوندی ہے، ڄٹ بھرا دی سال دی محنت ہوندی ہے۔ چھوٹی جیڑھی لاپرواہی دی وجہ نال تہاݙی فصل کہیں تباہ برباد نہ تھی ونڄے۔ ویور، میں امید کرینداں اے ساݙی تہاکوں ویڈیو اچھی لڳی ہوسی۔ اگر اچھی لڳی ہے تاں ضرور لائک کریسو، شیئر کریسو اور کمنٹ سیکشن دے وچ اپݨی محبتیں دا اظہار وی ضرور فرمیسو اور ساݙے یوٹیوب ویلا چھوہر کوں سبسکرائب وی کریسو۔ جتنا تساں ساکوں ویور سپورٹ کریسو، اساں تہاݙے کیتے بہتر توں بہتر ویڈیو بݨیسوں۔ پاکستان زندہ باد، والسلام۔